يلوق لك حتى اذا مو عائلة. كأني بلسان السيدة زينب عليها السلام توصف أخيها أبا الفضل العباس. سلام الله عليهم اجمعين. تقول دخل والطف غدات سبحة وبدي تفتر. دخل والطياف غدت سبحة وبدي تفتر. لا. وتسبيحته بروس القادة والعسكر. كثر ما بي مراجل يصد ماكو جيش. يجو حتى من الشمس تاخذ حر. الله. مو بس روسهم حتى الهوى قطعه تجي للمعركة وبكيفه يتبختر. كيفه؟ هيل طف دم اكثر ما من بحر النيل وطول. هيل طف دم اكثر. الله الله الله.